یوسف مستی خان ءَ مدام یک گپے کتا کہ ریاست مات نہ باں، ریاست پروشاں، ریاست برے یک رنگے، برے دروشما، ایدا دنیا ءِ نقشہ ءَ ظہور باں، پدا رواں، بلے زمین مات ایں۔ ہما زمین کہ مات کہ 9 ماہ لاپا کاں، پیدا کاں چکا، پدا ہما مات کہ مارا وتی ابدی جاہ زیری، وتی سینگانی جاہ زیری، آ زمین ایں۔ گڑا حیثیت، پجار، درا ہما زمین ایں کہ ما ناپگ بھی کڈیں و ما آخری ءَ رہیں ہمودا دفن بئیں۔ کراچی ءَ کہ ما نشتگیں، مائی کلاچی بیتا، اے بلوچانی ہنکین بیتا۔ مرچی کہ گوادر ءِ ترقی ءِ گپ بیگا ایں، گڑا ما شمارا یک گپے کناں کہ اے ترقی ما کراچی ءِ بلوچاں ہم دیتا۔ مئے کیا ءِ ماڑی بیتا کہ مرچی کیا ماڑی ترتا۔ مئے اور ونگی بیتا کہ مرچی اورنگی ترتا۔ مئے کور ونگی بیتا کہ مرچی کورنگی ترتا۔ مرچی گڈاپ ءِ تہا کہ آودا حمل جیئند ءِ پیرک کڈیں۔ 1400 سال، 1300 سال ءِ مئے نشانی کڈاں۔ بحریہ ٹاؤن ملک ریاض ءِ شکل ءَ اتکا۔ ما مئے میتگاں ٹٹانی تہا کنگیں، انچو کہ گوادر بئیگی۔ ما نہ لوٹیں کہ گوادر پدا ہمے وڑا بہ بی کہ مرچی مئے حال ایں۔ پمیشکا گوادر ءِ مخلوق کراچی ءِ بلوچاں چہ عبرت بزیری، پہ وتی زمین ءِ رکینگا پاد بہ بوشتی، پہ وتی زر ءِ رکینگا پاد بہ بوشتی۔ تا وہدے کہ ما متحد نہ بیں، وتی زمین، وتی زر ءِ جنگ ءَ نہ مڑیں، مارا اے بہر و بانگ بھی کناں و مئے زمین ءَ چہ مارا پچ گراں۔ چو مہ بی کہ مئے وڑا شمئے نام بھی، علاقہانی نام بھی ہمایانی نامانی وڑا بہ باں کہ مئے کرایاں۔ اے جنگ شناخت ئیگیں، حیثیت ئیگیں، بقا ئیگیں۔ ما وتی جنگ ءَ، وتی بقا ءَ ملیر ءَ مڑگائیں۔ شما وتی جنگ ءَ، وتی بقا ءَ اے سرزمین ءَ مڑگائے۔ نصیر خان ءَ وہدے کہ سیمسر گشینتگاں، ادا بازیں لکیرے جوڑ بیت کتگے۔ بازیں انگریزاں لکیر جوڑ کتا، بازیں نے رندا اے ریاست ءَ جوڑ کتا۔ بلے مرچی ماہ رنگ ءِ برکت ءَ، اے راجی مچی ءِ برکت ءَ، آ درستیں سیمسرانی، ہما درستیں لکیرانی حیثیت ختم بیتا۔ مرچی ادا ڈیرہ غازی خان ءِ بلوچ ہم نشتا۔ مرچی ادا ورگ چہ چابہار ءَ چہ آئیگیں۔ چابہار بھی تئی سرزمین ءِ، تئی سرڈگاریں۔ ڈیرہ غازی خان بھی تئی سرزمین ءِ، تئی سرڈگاریں۔ اے لکیر مارا بار کت نہ کناں۔ پرچا؟ اے واسطہ کہ مئے زبان یک، مئے رسم و رواج یک، مئے سرڈگار یک۔ مرچی اے ذمہ داری مئے سریں کہ ما وتی زمین ءَ برکینیں۔ مرچی اے ذمہ داری مئے سریں کہ ما وتی زبان ءَ برکینیں۔ پرچے کہ اے زورانسر، اے طاقتور نہ لوٹاں کہ ما رکینگ بہ بیں۔ آئینی وتی کرا اے چیز نیست، آئینی کرا زر نے، اے زر دولت مئیگیں۔ آئینی کرا سوئی نے، آئینی کرا ریکودک نے۔ اے مئے دولتاں، مئے ماڑیاں۔ اشانی واسطہ شمارا درستاں اوشتگی ایں۔ اور شمارا درستاں گوشگی ایں کہ اے سرڈگار مئیگیں، اے معدنیات مئیگاں، اے زر مئیگیں۔ شمارا راشون نہ بیتا۔ اے 70 سال ایں۔ ہر یک قبائلے وتی یک راشونے بیتا۔ مرچی شمارا یک راشونے رستا، دست کپتا۔ اے قدرت اے، نعمت اے کہ شمارا رستا، اشی قدر ءَ کنے۔ او مرچی کہ شما پاد اتکے، منی مات گوار پاد اتکاں، منی چک پاد اتکاں، منا شمارا چہ ہمے امید ایں، منا ہمے امید ایں کہ شما ریاست ءَ نہ، زمین ءَ مات گوشے، اے زرا مات گوشے کہ شمارا لاپ دئیگے۔